من تاي عصبته تخفيتون حزب تግራይ كو يزربح من تايو عصب يلينا سكنغرني سكو قطر مستو خفلو مسواتي نحن بيدنا لنا مسواتي نحن بيدنا نحن توبيا غناي نا إثيوبيا كون يكون نا إثيوبيا حزب يوزن لنا نحن ما تايو كل مساكين عصبته تبلش تግራይ تتكان قال ولا زبحر أمم قلت لا تعويت نجار يزي هذا إثيوبيا بحر برا ترخيبة زرب حزب تجراي أي ترب حن بلك كلهم مخنياتو ناي تجراي موتن محققني إذا كانت فزي جيوبوليتيكال مجد بحري بيان كون يخون بلمانو أوروباويان زي ترخبة جماعة بحري بنور الدين فرح قدام كفال هذا صحف زي أمونغو سومالين إثيوبيان كبير وج إن تخايده والتهدراوي سرعة درج إثيوبيا سورة إيرترا نمدم ساس برتع ورار أبز غفتلو سورة إيرترا نايموتن حية تمت أبز كايدل زلقزي أبش حنشعتم إثن 78 عامة مهرت تتصحف كوانت هنا بحر نمونان كاب عاليتات مأكل قرن أفريقيا نام عاليتات جماجم كيح بحري زقنعه تصابو أوتات حدش كم زي كونن مزلنا يو جزيه زت أساسره تاريخ كم مخانون مجد بحري بيان كون يخون زبل بنور الدين فرح استدلالو صحف ببروفيسور سعيد سمتر سومالاوي صحافي كابزس فرو تنتنا رعيمو تترجمو قريب زليو شق تاريخ ولعنا مزاجبتي أمرنا اندحر فتشنا نقرنا أفريقيا نويح جماجم بحرتاتون نمقوز أرز تخيلو سختاتلتي عدك أو جتات كم زنبرو نركب حايلتات قدام ببترا إنا تملالسو بحايلي وق إنا دمسسون زمتا إنا كايدون نأمايت عمتات نهزبي عبتعت ملكي إنا أتون كم زنحون نردع كارنا أفريقيا عبيت حايلتات نحد حدوم حايلي زتفاننلون تواصؤتات دبلوماسي زكايدلون أب عنكل سعرن تسعرن زتأمدلون زوبا كوين زنيحيو عثماناوي هات أينت تركن سلطاناوي سرعات كدو قبطن بمثلينتاتهم غيروم ملا جماجم بحري سوماليان إيرتران كوكوت أصورو مصنحهم يذكر سعيبهم فرنسا إيطاليا بريطانيا نحات إرغزي دما بورتغال نزي كبابي كوكوت أصورون أب دبلوماسياوي وطرتات كسحابون أزشيق تاريخ يبرهلنا بانا دبلوماسياوي وطرتات مسحابن أب زفت أرودنا نايزي تخولو تلالوت بعال يوهنس ملكن حيل سلاسين كأن عزب بتحدم تينا ماتقو بهدآت أب أفدق الدراشات نقستاتن إيروبا حتم دبدابيتات حيزوم تأو كبلو يرأيو تبنجاتات كابزن كابتن النعريو كأكبر ما يرأيو هدئ نبالمو لو مش حنشعات تمئتن 78 أب قرن أفريقيا زكايت زلو وق كابتناي قدم يفلدو إلنا نحتد بعلامة حاديو بقدقنا كفلالي يخاليو عبدو وق بزمناوي تانكتات سمايات كم بدحيات زمناوي نفرت كوينات ينقود قدالو مليونات هزبتات نزلوا إثيوبيا أنصارتا وحد هزب زلوا سومال نموغا لعلي حيال اتبها الهاجر أب اتحجزلو زلا جزين هزلنا نابتنا يقدم ملس سيلنا دما نتأمت أب حنبرتي قرن أفريقيا تركب شوا اتبهال بنقسدنت اتمحادر ويون تجري اتبهال كالق جزءات مستن غلاغولنن جماجم بحرنن عطان زتكلو غواهري زمل مبوكوريا زمسلا سوماليان إيرتران زراخب انتا يالون نزحتو ملسي كنركب زتزند مجزأتاوي مزاقب تاريخ جنات إلنا نتعذب هاسأينت نجستات إثيوبيا كابتي استخوللو دنا تاريخ وطيوم بعلاتهم كزاربو يحيش قدم حجي إثيوبياويانن نبرن حبر قربتهم نيك إيرو زبل مسلا سمعنا نخون
أبزخونا ناي زمنات مدرخ كم عبلالي استراتيجيكاوي رأين ناوشت إيت أقام من مفتحي زمسلوهم واننت جماجم بحري نمركاب زكايدو سعرن نتعذب جماجم بحري هنداو كانوسن أوروباويانن كي حازوون كلو نجستات أبيسينيا أفدق بحري كرخو حاجز وزعتنياتات كحاتون كلو أب تاريخ نعذب بعلاتهم ناي وصاي حيلتات دقف كحاتون كلو أب تجماجم واننت كم زي بلوم يمسكرو نايك أيح بحري وينا هنداو كانوس جماجم بحري مسحاسكم نعنا ركوبنا كبلو بتدقاقامي أب تاريخ نرئي مكواننتن نجستاتن حسياتن إثيوبيا دارجا تمساسالي ميلان دبلوماساوي تنقلن النازرجحو نيوروباويان كحبابلون كلو كاب مجزأتي تاريخ نعذب كاب جماجم بحر رحيقن كاب زركبا بوتاتات كرنا أفريقيا شوا اتبهال كم قومت مراحيقا بعقن تسباب زخونت بنجستات اتمحادر جزءات نيرا نقص نايتا جزءات حتصير داي خنبر كم بزحي مايات بحري زبزحو كعقات زي كال عب علاماتات نيرويو شوا نبزح أما أيت عمتات كاب كالبوتاتات تنتيلا بإنباتات أبز تخبى سفرات تدكوينات ركب أب كبابي أخا نحاد حنان بوق زعمسا متحلالختي نكسنتات كوجام قوندرن تقرين نبرا مرحتين ايزن نكسنتات بزحي زمناوي أزوار زعاتقن دقف حقرات إيروبا زلوون نمقنا انتي زسعرالو دلدل حايلي كم زخونة كابتو مكروز تردقو نقستات إيوم نيروم نأقري مقدنا دقيات كاسا مراج دحراي هاتس يوهانس رابعاي والتحدرات إنجليز نحاتس أي تيدروس نخو قتلو مقدي سلازمرحي كاب إنجليزاويان بزتو أبولو هياب عدكي حيال نقسنت كمسرت كيلو نبره إنجليزاويان ناس أنا ودب أقلقلوت كهبو أون قال آتيوملو نيروميوم هو دحري ناي زبنات تثبيت شقد التأتولون التوتعلون ودب أقداسنت كا التريالون ودب آبي مترغبه جماجم بحري آب تحتي واننت كالوت هزبتاتيو كتزيلو آب تحتي دك عدي ويكا مستومني إيرتراويانن نسومالياويانن سعيروم زتقوت أصرو لاي وصا حيلتات يقتلو كم تصلوت مقصر ياز الدقاقم لمانو بحري نجستاتن حاسياتن أبيسينيا أب جماجم بحري نمبتاح ملاك قيرو بالحات كمهزون الزرارب أمن لمانو أمن كلواوتون مرقت إتات كغيايرون زقبرو وزنورو مفلات آيات أجمن تركن قبطن كأيح بحري كحزو كلو ناب نجستات إيروبا كيدوم بمسمس كريستنا محزنات كقبرو يرأيو جماجم بحرتات إيروباويان كحزوون كلو دمه سرت بزي بلون حاسو التاريخ سفيح وانت بحري كم زلوهم يقوجو نقول شوا دحيرون نايتي بورار زحازو قزاتات حاس أي زنبر منليك برسناوي حمام هاتفتف كم زبالة أب أأمرو بعلو دوباتي سأل نيرو منليك يخون يوحنس سراويتهم بأسوار دحر معتاقوم زترفهم زنبر بقندو حرر زبلولو جماجم بحر مونانيو عدكي زلو وخاء جماجم بحري بورار كحز يخقل جزءات ناي مسفحن عدل كا يخفت زبل امنت نبرم جماجم بحرتات زتقوت أصرو إيروباويان فقيدهم لهم ودبات كتقومون دحر كيلوم سبب عدل ناب قفيح كقيرو زخقل مقامري اما متات يدالو نبرو بتختاتلي زنقسو ان يوحنس منليكن نتي آمونغو إيروباويان حيلتات زنبرنا حد فلليات بممزماز حالفا كهبوم ناب زخقل الناس شارو ناب جماجم بحري ناي مبصح تمنيتات يدفقلو نبرو مس يوحنسن ملكن بزعبا جماجم بحرتات زواغي إيروباويان حيلتات نتهم أبورارات أبيسينيا أباتيهم زي فلتو عدكي زي بلو من دك أبات سومالن إيرتراويانن الله زيبو من أي فلتون يوم ناي تقري مسفن يخون نقص ويون نقص شوا لنفسه هات أي لوز ويون حيل سلاسة
كم تصلت مؤصريا زدقاقم ويون بديبلوماسي زفلت قلو نايل مانو قال جماقم بحري ينيرو نزوم ذكرنا يوم نجستات عب زبنهم اللوز بحالني أوروب أيان كسحبون زغل ناي مقامر إمامتات يقربون برو حلمتاتهم عب نصوه جوام حسا جماقم كيح بحرن هنداوك أنوسن كفتح كندي زدق أمولو مسمسات هايمانوتي نيرو كاب زلناي عامت اندحريت مرس إلنامو مناليك نقص شوا عب أسر شمونتن 7 شمونتن ناب أوروب أويان نصحافو دبدابين نبب كم زيبل عدي كاب عدهم روحو ناب جماقم بحري ناب زيلع تاجوران عدنن زبط سحزنا برا مقدي بأسلام تعاطين نلو شقت أطوارن مسارح حرشان كإلاتاتن سبخت وانجلن ناب عدي كي آتو كالكيلو من اللو ناي أوروب آسلت أنا تمرتن سنة بابن ناب عدي ما انتي كآتو هزمان قدي كخفة اللي دمتخو مال إلا بيلكم حقوزني إذا دبابي زيا ناب منقستات فرنسا إيطاليا جرمن إنجليزن استسح فيها نيرا من قدي زعاتو ناي زيلان تاجوران مسلم هيكون النيرو ملاق جماقم سومال حيزون موز نبرو قبط أويان متقابب باب المندب حافن زيلان بربران أب أوغاديان التركب حرر وانتو قطعات إيرومون يروميم مناليك كم تشعو أب تقري نقسنة أو وجوز نبري متحالا لغطو يوهنس كاسام الراج ناب جماقم بحري نمبتح حاجز وزعتنياتات يوزحاتت زلو زاقيت نقزيو أبت جماقم بحري زنبرا كتماتات يبتصحني ويون قزعاتي كبلا يرئن مناليك عب جماقم بحري زنبرا برئسن زم حدرا كتماتات مقادشو مركا ويون برافا زبهالا كم زلوون سميعو زفلت أي مسلنن مناليك نزنايت انتي عبيتنا نقدي مأكلات زنبرا كتماتات زي كونس نزيلان تاجوران يزفلت نيرو عب زقوان زيلا عب سومالي لاند تاجورا خا عب جبوتي زركابا خوينن ناب شووي مأكل أبيسينيا زقاتون زوت انشقت بزن كلتو ودبات تراي نيرو مناليك ما قد كخفتلو دمتخو مال عيلكم حاقوزني ترأيو زبل زلو موسى نبحر إيرترا كم زموقلو أوروب أويان بدمتهم تراي كدمعو يخلو يوم إلو مناليك يأمن نبره أوروب أويان أنتار قبت أويان وق كخفتو أيكونن زدل زلو أوروب أويان بوق اندحر حيزمو نتودب سلز وسدوو دمتو مال عيلهم ما قد كخفتلو ترايو زسوع زلو أبون تايبلو سباقادس قيب حري قرورونا ايو أنا مسمتكو أبتتقع قيب حري قوروني تخيلكم تزيك إلكم دما قصي رأسي ناب قيب حري خمتمس غيركم قوروني إلهم تزاريبهم يبهال حد إذا قيب حري خم ديزرب أي زلو ساتم قن بعانتو وين قيب حري قرورونا ايبلون يرون نمنالك نقزيو أبز قديفنا دحريت تمرسنا ما هتصنا جزيه كنفتشن كلنا نابتا جماقم بحري نمبتا حررتا زنبرا أبيسينيا زتا أساسر زانتا زركبا تقري اتبهال قزآت نمرس ناب جزيه يوحنس زيكونس بدقيات سبقادس والدو ناب اتما حادر اللو زنبرت كبابي شحن شمونتم إذن عسران شوعاتن عامة مهرات نملس جزاء تقري زنبرا سبقادس نابا بريطانياوي نغوس جورجو سالساوي زحافو دبدابي بحجز أوروب أويان تراي زركب طبنجا بمصواع عبيلوم كلو كحاتت يرئ مصواع كاشعو اب تحتي تركيا نيرا دقيات سباقادس نغوس جورجو وسيخو عدي بأسلام جماقم كيح بحرن بتركيا طفي أزلا نمصواع كاب تركي منتلكم حازوا ويكا أن عياركوبني كم زبله سنداتو يمسكرو سباقادس أقلالسو يفلد أمبر مستي يوحنسن من اللي كنت زبلو زنبرو تماساساليو ناي جماقم بحري جزآت ويوان النت يقبعني كبلا يرئن بزعبا أبتي جماقم بحري زركب هزبتاتون زخونة حاليوتاي نبرون من الليك مقادي كخفت اللول كحاتتن كلو سباقادس كا إنجليز نتكبا بحيزو
ባዕላ ከተመሓድሮ ወይ እውን ንግዚኡ ከተረክቦ እዩ ዝሓትት ዝነበረ ድሕሪ ስባጋድስ ሓያሎ ዓመታት ጸኒሑውን ዮሃንስ ራብዓይ ናብቲ ኣብ ሱዳን ዝነበረ ብሪጣንያዊ ጀነራል ጎርደን ኣብ ዝጸሓፎ ደብዳቤ ካብተን ወደባት ብሓይሊ ምትሓዝ እንድሕር ደኣ ዘይተኻኢሉ ናይ ባሕሪ ኣፍ ደገ ዝርከበሉ ቦታ ክወሃበኒ ኣለዎ ኢሉ ክሓትት ይርአ ናብ መሊሊክ ተመሊስና እንድሕር ተዓዚብና ደቂሱን ከሎዩ ብሕልሙ ዘርእይዎ ብር ምስ በለ ግን ዝዕጸድ ኣይረኸበን ኣብ ገማግም ሶማልያ ኣብ ዝተደኮና ከተማታት ዝነበራ መንግስታት ናይ ኦብያን መጀመርታ ስልጠና ካልኦት ንኣሽቱ ንግስትነታትን ኣብ ትሕቲ ጣልያን ወዲቐን ነይረን እየን ወደባት ታጁራ ኣቦክ እውን ኣብ ትሕቲ ፈረንሳ ኣትየን ነበራ ዘይላን በርበራን ኣብ ትሕቲ ብሪጣንያ ከኣትዋን ከለዋ መጽዋዕን ዓሰብን ከዓ ኣብ ትሕቲ ጣልያን ኣትየን ነበራ ምኒልክ ነቲ ብሕልሙ ዝዘርኦ ምስ ተበራበረ ሃሰስ ዝተበለ ወላ ሓደ ዝዕጸድ ኣይረኸበሉን ስለዚ ምኒልክ ዓቕሉ ኸጸብብን መሕለፊ ኣብ ዘይብሉ ጸላም ሃሰስ ክብል ንርእዮ ኣብ ዝተሳተፎ ውግእ ዳርጋ ኣብ ኩሉ ተዓዊቱ ነይሩ ንኸተማ ሃረር እውን ተዋጊኡ ሒዝዋ ነይሩ ናብ ባሕሪ መውፅኢ ዝኾኑ ኣፍ ደገ ክረክብ የኽእለኒዩ ዝበሎ ሓሳብ ሒዙ ድማ ናብ ፈረንሳውያን ቀሪቡ ነይሩ እቲ ዘቕረቡ እማመ ፈረንሳውያን ንኸተማ ሃረር ክወስድዋ ንዑ ከዓ ኣማሲኡ ኣፍ ደገ ባሕሪ ክህብዎ ዝጠልብ ነይሩ ፈረንሳውያን ግን ነዚ ኣይተቐበልዎን ናብ ሎሚ ድማ ንመለስ ኣብዚ ዝሓለፈ ዓመት መራሒ ኢትዮጵያ ዝኾነ አብይ አሕመድ አሊ ዝበሎ ምስ ንዕዘብ ድማ ካብዚ ዝተፈለየ ይኮነን ኢትዮጵያ የማይናወጥ ብሔራዊ ጥቅም አላት ዓለም ዛሬ ይስማ የቀይ ባህር አክሰስ ሰላማዊ በሆነ መንገድ ኢትዮጵያ ያስፈልጋታል በዚህ ጉዳይ አመሰግናለሁ በዚህ ጉዳይ ሻይ ምናደርግ ምን ደብቅ ይመስለው ካለ ተሳስተዋል በጦርነት አንፈልግም በኃይል አንፈልግም በቂ ሪሶርስ ነው በማንኛውም ህግ በማንኛውም ያገር ልምምድ ኢትዮጵያ ይገባታል ብዙዎች እኮ ነውር ነው ይላሉ 120 ሚሊዮን ህዝብ መቆለፍ ነውር ነው ይላሉ እዛ ሐሳብ እዚኣ ምስ እንወስድ ልክዕ ከምቲ ምኒልክ ዮሐንስ ጸኒሑን ኃይለ ስላሰን ካልኦት መራሕቲና ኢትዮጵያን ዝብልዎ ኣፍ ደገ ባሕሪ ንመውጽኢ ደኣ ሃውና እዮም ዝብሉ እምበር ይምልከተና ስክብሉ ኣይስምዑን ደጊምና ናብ ዛንታ ምኒልክን እቶም ካልኦት መራሕቲና ኢትዮጵያን ዝነበሩ ድማ ንመለስ ነዚ ህሉ ኩነታት ድማ ንንጻጽሮ ምኒልክ ነቲ ብሕልሙ ዝዘርኦ ምስ ተበራበረ ሓሰስ ምስ በሎ ወላ ሓደ ዝዕጸድ ኣይረኸበሉን ምኒልክ ዓቕሉ ንኸጽብብን መሕለፊ ኣብ ዘይብሉ ጸላም ሓሰስ ክብል ንርእዮ ኣብ ዝተሳተፎ ውግእ ዳርጋ ብኩሉ ተዓዊቱ ነይሩ ንኸተማታት ሃረር እውን ተዋጊኡ ሒዝዋ ነይሩ እዩ ናብ ባሕሪ መውፅኢ ዝኾነ ኣፍ ደገ ክረክብ ይኽእለኒ እዩ ዝበሎ ሓሳብ ሒዙ ድማ ናብ ፈረንሳውያን ቀሪቡ ነይሩ እቲ ዘቕረቡ እማመ ፈረንሳውያን ንኸተማ ሃረር ክወስድዋ ንዑ ከዓ ኣማሲኡ ኣፍ ደገ ባሕሪ ክህቦ ዝጠልብ ነይሩ እምበር ናብዚ ናይ ሎሚ ድማ ንምጻእ አብይ አሕመድ ሰጥቶ መቀበል ዝብል ኣርእስቲ ልዒሉ ንሕና ሓደ ነገር ክንበኩም ንስኹም ድማ ትቡና ኣማሲኡ ባሕሪ ዝብል ኣርእስቲ ልዒሉ ከም ዘሎን ከም ዝነበረ ንሰምዖ ኣለና ምዝ ሕሉፍ ታሪኻት እምበር ነተኣሳስሮ የቀይ ባህር ፍላጎታችን ከሶማሌ ከጅቡቲ ከኤርትራ ከኬንያ የሚያጣላ የሚያዋጋ መሆን የለበትም የጋራ ሀብት ነው 5000 ኪሎ ሜትር ሲሾር አለ እዚች ቀጠና ውስጥ ለሁላችን በቂ ነው ተነጋግረን ተግባብተን ሁሉ ተጠቃሚ በሚያደርግ መንገድ መፈጸም ይቻላል ሰሞኑን ከኤርትራ መንግስት ጋር ግጭት ይፈጠራል የሚል ስሞታዎች ይሰማሉ ለተከበረው ምክር ቤት ለኢትዮጵያ ህዝብ ለኤርትራም ህዝብ እና መንግስት በዚህ ምክር ቤት ፊት ቆሜ ላረጋግጥም ወደው ኢትዮጵያ ለቀይ ባህር ስትል ኤርትራን የመውረር ፍላጎት የላትም ያላት ፍላጎት እንነጋገር ነው እንነጋገር ሰጥቶ መቀበል ባለበት መርህ ህዝቦች በሚጠቅም መርህ በገበያ መርህ ይሄንን ችግር እልባት እናበጀለት
ዝም ብለን ብናልፈው ዛሬ ነገ ጦስ ያመጣብናል። ናብ መነሊክን ፈረንሳይ እንመለስ። ፈረንሳውያን ግን ነቲ መነሊክ ዘቕረቦ ሓሳብ ኣይተቐበልዎን። ኣብ ክንድኡ ግን ኣጽዋር በብዝሒ ክሸጥሉ ከም ዝኽእሉ ሓበርዎ። ነዚ እውን ቅድመ ኩነት ኣንበረሉ። ኣጽዋር ክሸጥሉ እንድሕር ኮይኖም ኣቑሑ ካብ ደገ ንምእታው ፍርያት ናብ ደገ ንምልኣኽን ኣብ ትሕቲ ብሪጣንያ ብዝኣተዋ ወደባት በርበራን ዘይላን ከይጥቀም ኣብ ክንድኡ በተን ኣብ ትሕቲ ፈረንሳ ዝነበራ ወደባት ጥራይ ኣቢሉ ክጥቀም ቀይዲ ገበሩሉ። ፈረንሳውያን ኣብ ግዝኣታቶም የካይድዎ ብዝነበሩ ናይ ብረት ንግዲ ኣብ ፈረንሳ ልዑል ናይ ቁጠባ ምብርባር ይገብር ስለ ዝነበረ ኣብ ሓደ እዋን ፈረንሳ ን24,000 በብዓይነቱ ኣጽዋራት ንምኒልክ ሸይጣትሉ ከም ዝነበረትን ኢጣልያ ድማ ነዚ ዋሕዚ ኣጽዋር እዚ ትቃወሞ መንበራን መዛግብቲ የረድኡ። ናብታ ኣረሜናዊት ዝበልዋ ሃገር ክንድዚ ዝኣክል ኣጽዋር ክውሕዝ ከም ዘይነበሮ እውን ይጠርዑ ነይሮም እዮም። ምኒልክ ግን ሓይሊ ስለ ዝረኸበ ግዝኣቱ ከስፋሕፍሕ ዓጋት ይረኸበን። ካብ ፈረንሳ ብዝዓደጎ ኣጽዋር ተሓጊዙ ነተን ካብ ሽዋ ንሸነኽ ደቡብን ምዕራብን ዝነበራ ንኣሽቱ ንግስነታት እናደምሰሰ ናብ ሽዋ ክጽምብረን ግዜ ወሰደሉን። ሳላ ኣጽዋር ፈረንሳ እናሓየለ ብምኻዱ ድማ ማዕርጉ ካብ ንጉስ ሸዋ ናብ ንጉስ ነገስታት ብድሕሪኡ ድማ ናብ ሃፀይ ደየበ። ኣብ ከባቢኡ ዝነበራ ኣብ ብሔራት ዝተመስረታ ግዝኣታት ከዓ ዓብሊሉ ኣእተወን። ጠላይንን እንግሊዝን ግን ነቶም ኣብ ትሕቲኦም ዝኣተዉ ኤርትራውያንን ሶማልያውያንን ብረት ክሕዙውን ኣይፈቕድሎምን ነበሩ። ምኒልክ ድማ ምድሪ ሶማል ብወራር ክሕዝ እንከሎ ህዝቢ ስለ ዘይተዓጥቀ መከላኸሊ እውን ኣይነበሮን። ዶብ ሸዋ ካብ ኢራፋይለ ክሳብ ቀላይ ቪክቶርያ ንዮሃንስ ተኪኡ ኣብ ስልጣን ሃፀይነት ዝተቐመጠ ምኒልክ ዮሃንስ ፈቲኑ ዘይኮነሉ ዕጽውቲ ወደብ ኣልባ ሃገር ተረኪቡ። ዮሃንስ ንጎርደን ዘቕረበሉ ናይ ኣፍ ደገ ባሕሪ እማመ ስለ ዝፈሸለ ምኒልክ ብወደብ ጅቡቲ ጥራይ ምጥቃም ቀጸለ። ምኒልክ ብዙሕ ኣጽዋር ይእቱ ስለ ዝነበረ ሸዋ እናገዘፈት ከደት። ኣብቲ ወራራት ዝሓዘን ግዝኣታት ዝነበራ ያታውያንን ንግስነታት ኣፍሪሱ ናብ ናይ ኣምሓራ ባህሊ ኣርዓመወን። ባራዩ ዝህደንሉ ሰፊሕ መሬት ከዓ ኣብ ትሕቲ ግዝኣት ሸዋ ኣእተዎ። ብመሸጣ ገላዩ ካብ ዝረኸቡ እቶት እውን ብዝሒ ዘለዎ ኣጽዋር ካብ ግዳም ይእቱ ነበረ። ተወሪሩ ዝተታሕዘ ምድሪ ጋላን ኦሮሞን ካልኦት ሓያሎ ብሔራትን ንዓቀይቶት ኣምሓራ ኣማስሖ። ነቶም ህዝቢ ከዓ ኣብ ምድሮም ጋላይ ይገበሮም። ድሕሪ ሞት ዮሃንስ ከዓ ናይ ሃፀይነት ማዕርግ ወሰደ። ቀድሚ ምኒልክ ዝነበረ ዮሃንስ ኣብ ገማግም ባሕሪ ዝተደኮነት ከተማ ንምውናን ኣዝዩ ጽዕር ነበረ። ካብቲ ምስ ኤውሮጳውያን ዝጸሓሕፎ ዝነበረ ደብዳቤታት ሓደ ኣብ ምጽዋዕ ቤት ጽሕፈት ቆንስል ክኽፈት ኣይደልን፣ ንምጽዋዕ ክወስድ እየ ዝደሊ ክብል ይስማዕ። ናብ ንግስቲ ቪክቶርያ ኣብ ዝጸሓፎ ደብዳቤ ግና ቁሩብ ክለሳለስ ይርአ። ኣብቲ ናይ መጀመርታ ጽሑፉ ናይ ሓባር ሃይማኖት ክርስትና ከም ዘለዎም ይገልጽ እሞ እቲ ምድሪ በደው ዝበሎ ናይ ሎሚ ኤርትራ ምስ ብሪጣንያ ክማቐሎ ከም ዝደሊ ይገልጽ። ዝኾነ ዋጋ ከፊሉ ኣብ ደገ ባሕሪ ክሕዝ ዝነበሮ ህንጥዩነት ድማ ንሓይልታት ኤውሮጳ ኣሰላኸዮም። ምስ ምኒልክ ንጉስ ሸዋ ዝነበሮ ዘይተፈትሐ ቅርሕንቲ ስለ ዝፈልጡ ድማ ንዮሃንስ ንምድኻም ፍልልያት ናይ ክልቲኣቶም ነጋውስ ንረብሖኦም ክጥቀሙሉ ከኣሉ። ኢጣልያ ከዓ ንምኒልክ ንዮሃንስ ዘጥቃዓሉ 5,000 ዘበናዊ ብረት ኣዕጠቐቶ። ምኒልክ ንዮሃንስ ምስ ኣልገሶ ከዓ ነቲ ከባቢ ኣብ መንጎኦም ክማቐልዎ ተማኽሩ። ምኒልክ ብዛዕባ እቲ ዮሃንስ ዝህንጠየሉ ዝነበረ ገማግም ቀይሕ ባሕሪ ኣፍልጦን ኣምርን ስለ ዘይነበሮ ናብቲ ንግስነት ሸዋ ካብ ጥንቲ ኣትሒዛ እትጥቀመሉ ዝነበረት ወደባትዩ ኣድህብኡ ዝነበረ። ንታጁራ ብወተሃደራዊ ወራር ከኣትዋን ክሕዛን ከም ዝኽእል ይሕብር እሞ ኣብ ዕጥቃዊ ግጭት ከይበጽሐ ግና ኤውሮጳ ኣዕጋቢ ፍትሒ ክትህቦ ተስፋ ከም ዝገበረ ይገልጽ። ንግስነትና ኣብ ክርስትና ዝተመስረተ ከም ዝኾነ መጠን ብኣስላም ክንርገጽ ኣይግብኣናን ይብል። ንክርስትና ተሓልዩ እንተኾንኩም ሕጂ ብተግባር ኣርእዩና
እናበለኸ ደብዳቤታቱ ክጽሕፍ ይርአ ኤውሮጳውያን ንኣፍሪቃ ኣብ ዝመቓርሕሉ ግዜ ምኒልክ ብወራር ዝሓሮ ኣፍ ደገ ባሕሪ ዘይብሉ ብኤውሮጳውያን ዘይተታሕዘ ሓጓፍ ወደብ ኣልቦ ዝኾነን መሬትን ኣቢሲንያ ሒዙ እዩ ተሪፉ ኣብዚ ንድሓር እዩ እምበር እቲ ዝገደደ ዓጀውጀው ዝስማዕ ካብ ሸዋ ክሳብ ካርቱም ክሳብ ቀላይ ቪክቶሪያን ሳምቡያን ኬንያ ክሳብ ህንዳዊ ውቅያኖስን ቀይሕ ባሕርን ማይ ዘለዎ ኩሉ ምድሪ ኣፍሪቃ ናተይ ክብል ጀመረ ኣብ 1891 ምኒልክ ናብ መንግስታት ብሪጣንያ ኢጣልያ ፈረንሳ ጀርመን ሩስያን ዝጸሓፎ ካልእ ደብዳቤ ነበረ ናብታ ኣብ ሕልሙ ዝሰኣላ ኣቢሲንያ ዶባታ ክጠቅስ እንከሎ እታ ሃገር ንዘበናት ኣብ መንጎ ኣረማውያንን ናይ ክርስቲያን ደሴት ኮይና ከም ዝጸንሐት ይገልጽ ቀደም ዶባት ኣቢሲንያ ባሕሪ እዩ ነይሩ ገማግም ባሕርታት ግና ኣብ ኢድ ኣስላምን ኣረማውያንን ኣትዩ ድማ ይብል ኣየናይ ገማግም ወይ ኣየናይ ባሕሪ ምዃኑ ግን ኣይገልጽን መዓስ እዩ ኸሸዋ ገማግም ባሕሪ ነይርዋ ኣብ ኢድ ኣስላም ኣረማውያንን ወዲቓ እቶም ወሲዶምሎይ ዝብሎም ዘሎ ህዝብታት ከ ሶማላውያንን ኤርትራውያንን ድዮም ከም ክርስቲያን መጠንከ ግዴቶኦም ተረዲኡ ነቶም ኣብ ገማግም ባሕሪ ዝነብሩ ኣረማውያን እንታይ ኮይኑ ወንጌል ክሰብከሎም ዘይፈተነ እቶም ምሕጽንታ ዘቕረበሎም ዝነበረ ኤውሮጳውያን ግን ብሃይማኖት ዘይኮነስ ብረብሓ ባዕዳዊ መግዛእቲ እዮም ዝምርሑ ዝነበሩ ምኒልክ ኣብታ ንነገስታት ኤውሮጳ ዝጸሓፋ ደብዳቤ ፈጣሪ እንድሕሪ ሓጊዙኒ ነቲ ክሳብ ካርቱምን ቀላይ ኒያንዛን ኩሉ ምድሪ ጋላ ኦሮሞን ዝበጽሕ ናይ ጥንቲ ግዝኣታት ኣቢሲንያ ከምሉሰየ እናበለ ኣብ ኣፍ ሞት ኮይኑ ይላቦ ከም ዝነበረ ልክዕ ከም ዝተወፅዕ ሕሙም የተፍትፍ ነበረ ጨሪሶም ዘይራኸቡን ምስ ኣቢሲንያ ርክብ ዘይብሎምን ቦታታት እናረቑሐውን ኢራፋይለ ቀላይ ሳምቡሩ ፈለግ መረብ ኣትባራ ሰቲት ካርቱምን ቀላይ ኒያንዛን ዶባት ኣቢሲንያን ምዃኖም ይገልጽ ህርፋን ናይ ጎበጣን ምስ ፍሕፍሓን ግዝኣትን ኢትዮጵያ ዝፈጠሮ ብርቱዕ ረስናዊ ሕማም ዘህተፍትፎ እዩ ዝመስል ከምቲ ዝተመነዮ ኣምላኹን ኣኻእሎ ይሃቦን ካርቱም ኣይበጽሐ ካብ ኢራፋይለ ክሳብ ቀላይ ኒያንዛ ወይውን ቪክቶሪያ ክሳብ ሳምቡራ ሰራዊቱ ኣኽቲቱውን ክጎብጥ ኣይከኣለን ከተማ ሃረር እትርከቦ ካብ ሶማል ሰፊሕ መሬት ጎቢጡ ግን ናብ ኣቢሲንያ ጸንበርዎ ምኒልክ ሓሊፉ ክሳብ ሃፀይ ሃይለ ስላሴ ዝመጽእ ግን ኩነታት ከም ዝጸንሖ ቀጸለ ምንጭን ክሬዲትን ሚኒስትሪ ኦፍ ኢንፎርሜሽን ኤርትሪያ ንምንታይ ዓሰብተ ተኸፊቱን ህዝቢ ትግራይ ኮይ ዝርባሕ ንምንታይ እዩ ዓሰበ የድልየና ትግራይ ስክንገርኒ እስኩ ቁፅር ምስቱ ንኸፍሎ መስዋዕቲ نحن بيدنا لنا نحن بيدنا نحن توقي أبانا نا إثيوبيا كون يكون نا إثيوبيا حزب يوزد اللي زمان إثيوبيا تايلك كله مساكين عسل تتبع ساعة تقرأ تتكلم كلام لازم بحر أمم قلت زلا جاويت نجاريزي هذا إثيوبيا بحر برا ترغيبها زرب حزب تقرأ أي ترب حنب لك كلهم مخنياتو ناي تقرأ موتن محققني إذا كانت فزي جيوبوليتيكال نقرأ كله يلا تقرأ يلا مدحبيو أبي بس هاللقي خي نربح قال ملا تلقي نقدر وانجي بصورة بروجكت كوه تفلت يلقي أنت يا عسل بروجكت غير زو سر زلوا كفلت الله شو الخير كود درجم كبهذا اللوز مثلا عسل كنت كيلومتر كنت بيكون من حرت رؤية اللي أخوي كس بسلام من قد بعد زي غفتلك ها نسخ قبر زخ المنجسي ما نحن ما نحر ربح أي زول كله ناي ربحنا يكون موجود عند حرت اللغي ونا يكون مربح عند خاطر على زلخا إرتاح زلوا منجسي سلاماوي ركب جيرو نهزبتات بزربح من قد السرح ديو بحر نايت منجسي ملكتنا أي كلام بفلا يكون عنده عدها مزيجون سايد فز أمريكا سرعة المنجسين نعخذ كلا خلال كاتوزحول وكاس ناي السودان زقبر نقص أساس أي ملكتنا بحر إيرترا نديت جل زبها النجار يلا إيرترا يخسر عندها ميجي تايب لك كلهم هزب زبها ናይ ፖለቲካ ወግዕን ድዩ ህዝቢ ተባይሱ ዘምጾ ኹናት የለን ህዝቢ ተዓሪቁ ድማ ዘምጾ ሰላም የለን መራሕቲ ብዝገብርዎ ዲፕሎማሲያዊ ርክብ እዩ
تنوقع زلنا حاجة قالوا عنكو قاع سلا زلوا مالتي سلازي زيو زخون له وانس مس منجستي إرترا أخذ تسرح مس زو إرترا يكون كم مس منجستي إرترا تسرح مس منجست تجري خسرح هي أخذ الزلمة بس من ترزي كم يقدر كذا هزو سلام بس أنا هزوي سنة عفن تبع سودي أحنا هنا حاوس نافلنا نخيد هذا تاينا زبلنا زي أفتنا مجمرة وقعنا يسلا زغنا خن ملوسة تدلي الله يتوين خن ملوسة نغلنا هذا تاينا زبلنا عسب ناوي تبقى بمساس إيكونوميكالي هذا تقرأي تربحي سلا زبل كني خير ربحان وزول كوي أوزين كراخر هاي ربحان اللي كله لأن هاي ربحان مستهز نخفله واجن هذا تقرأي بقى مش يخرج بحازخل كوميديتين أي رخبن كنت أفوق نغلينا أنا زحق غيز بروجكت زي لكله زي بروجكت زي مستودع هذا تقرأي بحيث يلين كنت أفيه بالله زي حدا نجاري كلاي بسرب بكوست أنصار وواجع أنصار ناي عصب بحري خدمة من لسيلنا نخفله واجع نمي تعمتون بيكون ما يروح أي رجاجة إنه تجاهه حدا قصرنا نعدها قرينا خنكلم برهان كلا أي بسرعة فلت يزلك أنا ناتي رديت تقرأ هاجر كتكون الله إلى سلازة حسب ما لا علي يسوس لزغنا بزعب عشر أيكتشين عنتو نجرك يا كزارو كله أنا تقرأ ما خل جرا الزارو جيوبوليتكس كتحط نخلي خونكم جرا الزارو سلازة تقرأ مش إثيوبيا أختلو أي تخيلين كتحقق يا خطف يا سلازة نا إثيوبيا أجندة أنا خساسي أيدل